السلام عليكم خوتي، واش راكم؟ لاباس بخير؟ جينا نشوفوا وليدنا واش راهم يهضروا عليه. على كل حال الانصار تاع وسام راهم زاهيين بالرحمه بزاف، الله يبارك، راهم زاهيين بالرحمه بزاف. بون ندير لكم هادو تاع اليوتيوبر ومن بعد نبداو على الجرائد واش راهم ثاني كيهضروا عليه. بون الهضره كاع راهي على لي فانس تاع كيما نقولوا وسام، اللي راهم كيما نقولوا وليدنا راهم فرحهم الله يبارك. شوفوا نبداو اولا بلي فيديو هادوما تاع لي فان تاع وسمهم تاع وسام، ومن بعد ندخلوا للجرائد ان شاء الله. نشوفوا ان شاء الله. Nitty gritty, heart elite team that we all thought that we would become when Bilic came in, you know, and we never really did. But finally, you know, credit to Moyes and credit to all the staff and the players for getting on board. And like you say, the masterclass that he put on, the four at the back, I think everyone was really happy about seeing Benrahma in the team, though. But when they saw four at the back, I think all of us were a little bit worried, you know, no? Yeah, I suppose a little bit. The thing is with it, Matt, is I think it was a good balance tonight between creativity, hard work and all that, because I thought Saeed Benrahma was absolutely magnificent. He was my man of the match. Every time he got the ball, they was terrified of him. Well, like we talked about a couple of weeks ago against Villa, you know, we said, where's our Grealish? He was sitting on the bench and now he's in the team. And I mean, you can see why he got 17 goals last year in the Championship, because he's not afraid to have a pop. You know, he puts balls around. Okay, maybe in the first half, some of his pass selection and the final ball let him down a tiny bit, but that it was a soaking wet field, you know. It wasn't easy for any creative player on a day like today. But I mean, like you say, he's just... هنا يا خوتي هذاك اللي منايا واللي منايا يهضروا على الماتش، يهضروا على وسمو، قالوا باللي كيما نقولوا الماتش كان كيما نقولوا مليح، وهذاك اللي منايا جاوبوا قالوا ايه، قالوا تما الماتش كان مليح والحمد لله. اللي واخيرا شفنا انه بار اكزومبل يجوا لاعبين كيما من الكرسي الاحتياط وركبوا كيما نقولوا في السفينه، اللي بداوا باش كيما نقولوا ركبوا في السفينه ويمشوا معنا في الفريق في التيم تاعنا. قالوا راك شفت ديجا سعيد بن رحمه اللي دخل، قالوا اللي تحرك يعني سعيد بن رحمه. نقول انه في الشوط الاول، ممكن الشوط الاول صح تاع وسام كما قلنا ما كانش مليح، وانما في الشوط الثاني شفنا حركات، شفنا ديفيرون، شفنا كذا وكذا وكذا. وهذاك اللي منايا هو صاحب القناه تاع لي فانس هادوما، قالوا نعم، قالوا سعيد بن رحمه كان رائع جدا، قالوا هو رجل المباراه، يعني عطاها له هو رجل المباراه، قالوا يعني شيء رائع جدا. ومن بعد عاود الاخر جاوبوا قالوا وي، قالوا هنايا باش تشوف اللي لاعبين اللي عنده كواليتي. باريزومبل علاش باش تشوف اللي سعيد بن رحمه واش كان يدير باريزومبل في الشامبيونشيب، ولا باريزومبل اللاعب اللي يكون في الشامبيونشيب باش تشوف اللي ما يستاهلش يريح في الشامبيونشيب، وهذا هو المكان تاعو اللي كيما راهم فرحانين انه مويس اللي دخلوا. نزيدوا نشوفوا واحد اخر. It was brilliant. I said to the last fan cam, I think Saeed Benrahma made such a difference. And Moyes has got to take a lot of credit with that change of formation and bringing the players that he did. Yeah, definitely. I mean, we've been saying it for the past few weeks now. You've got to start Benrahma. We've got to see what he's about, because we can't go throughout the whole season just dropping him in here and there, or because we have lack of players to come in, so we just chuck Saeed Benrahma in. He needs to bed in and gel with the team. It's all well and good doing that in training, but as you know yourself, especially with Thames, training is a lot different to match. Different. It's the same as training fitness is a lot different to match fitness. Your sharpness is a lot different. You have to be in the game, playing, to actually bed in and gel properly. Because anyone can look good at training. Yeah, absolutely. Absolutely. But I just think that, you know, with tonight, obviously the Masuaki thing was a big kick in the balls, really. When you know, because that just come out of the blue, and then we were sort of to start to struggle. About we all thought we was going to go five at the back, and we was going to move Cresswell out there. Diop was missing, so maybe that made his mind up a little bit. But when he played that side, we did concede a few chances, but we made a lot as well. Benrahma was brilliant, and the thing what.
هنايا يحكوا على يحكوا الهضره راهي كاع على سعيد بن رحمه، راهو يحكوا على الدخول تاعو ويقول له بلي سعيد بن رحمه كان رائع ويعني مزيان اللي بدا، والاخر يقول له وي، قال له هنايا باش تشوف بلي سعيد بن رحمه مزيان اللي بدا. علاش؟ لان مد الفارق في المباراه، مد الفارق ومد لنا حاجه جديده في مد لنا حاجه جديده في المجموعه في ليكيب. يعني علاه دوك نفهمكم؟ لان ويست هام حاليا او ويست هام عندهم لاعبين اللي كيما نقولوا يلعبوا كره قدم كيما باينه يا اخي، شفتوها ما كانش الكواليتي، ما كانش لاعب خارق، ما كانش لاعب مراوغ، ما عندهمش المهارات، لاعبين تاع ويست هام ما عندهمش المهارات، وهذه جابها لهم بن رحمه. يعني كي جاب بن رحمه، شوفوا اي نادي، اي نادي في العالم يتمنى يكون عنده لاعب كيما نقولوا كيما نيمار، كيما رياض محرز، لاعب مراوغ. لازم يكون عندك لاعب مراوغ، لان متعه الكرة القدم في المراوغه. لان تشوف انت ويست هام بلا بن رحمه كي تربح، اعطيني نعطيك بوم، ماشي كيما تاع مانشستر سيتي، اعطيني نعطيك بطريقه واحده اخرى. لعب انجليزي القديم، تيري لي بالون داخل، تيري لي بالون داخل. فكرة القدم هنا ما عندهاش متعة. فبالرحمة جل هنايا حبيت نفهمكم باللي لي فانس كاع هادوما المقصود تاعهم انه بالرحمة جاب لهم حاجة جديدة للفريق تاعهم، جاب لهم المتعة. الله يبارك. فهمتوا واش حبيت نقول لكم؟ دوكا نبداو بالجريدة هادي اللي راهي تحكي، كاين جرائد بزاف بون بصح ما يهموناش كامل كامل كامل. نجو لهادي الهامرز، هادي تقول لك معجبو ويست هام، معجبو ويست هام يهتمون تماما بأداء سعيد بن رحمة ضد ليتس، يعني راهم مركزين على سعيد بن رحمة الوسمو. قال لك أبدى بعض مشجعي ويست هام إعجابهم بأداء سعيد بن رحمة ضد ليتس يونايتد. خاوتي شوف بلا ما ندير لكم الترجمة لأن تتقال عليا بزاف، سمحوا لي بزاف، ولكن كما يقولون نحط لكم الرابط، راني نترجم لكم على كل حال. هاي ليك راهي مترجمة تسمى، راكو تشوفوا لهنا بالعربية راهي مترجمة. ورانا ابدا بعض مشجعي ويست هام اعجابهم باداء سعيد بن رحمه ضد ليتس على طريق ايلاند الليله. ايلاند الليله، شوفوا ايش يقول لك. انضم شحال يحبوا يدخلوا انضم ويبداو يحكوا التاريخ تاعو كاع. لكن دافيد مويس جعله ينطلق في الملعب في استاد لندن. بدا سعيد بن رحمه أولى مبارياته مع ويست هام خارج ملعبه ملعب ليتس الليلة، وصبي فعل أعجب يعني أعجبهم. قال لك أضاف اللاعب البالغ من العمر 25 عاما بعدا مختلفا تماما، هذه هي اللي حبيت نهضرها لكم، للاعبين الهجومي. من الواضح انه يجب ان يبدا كل مباراه من الان فصاعدا، وهذا هو اللي قالوه اخر اللي درت لكم الفيديو الصوت هذاك، اللي قالوا لازم يبدا يلعب، لازم بالرحمه لازم يبدا يلعب، وهذا هو بالرحمه لازم يبدا يلعب. قال لك سعيد بن رحمه ساحر حقيقي، لطالما احب مشجعو ويست هام المنشق الزئبقي، المنشق الزئبقي. يعني هنا يقزوا اللي يدير لي بتيبو، يدير هو بزاف لي بتيبو. قال لك ويبدو ان هذا هو بالضبط ما لدينا في شكل اس برينتفورد السابق. قال لك طالما ان اللاعب الجزائري الدولي يضع راسه ويواصل العمل الجاد، فلا يوجد سبب يمنعه من ان يصبح احد افضل لاعبي الدوري الممتاز. الله يبارك يا خوتي. انتقل سعيد بن انتقل بعض مشجعي ويست هام الى تويتر ليلى، وابدوا اعجابهم الشديد بعرض سعيد بن رحمه ضد ليتس يونايتد، وراني مترجمهم هنايا التعليقات تاعهم. نجو لهذا الكونور هذايا ويليامز، يقول لك ارسل بن رحمه للتو كالفين فيليبس، هذاك اللي اعطاه اللي دوروا خلاه. قال لك الى مناقشه طاطا. قال لك هنا هذايا ماكس هذايا يقول لك بن رحمه ساحر. اف سي ماك نوبل هذا يقول لك بن رحمه تبدو الجوده العاليه، يعني تشوف الجوده العاليه بن رحمه. اس هذا يقول لك لقد كانت مشاهده بن رحمه فرحه مطلقه حتى الان. اولي هذا يقول لهم ان بن رحمه جيد جدا لدرجه انه يلتقط الناس فورا. ايس لندن هذا يقول لك سوف يسجل بن رحمه قريبا. جيوف هذا يقول لك بن رحمه يبدو جيد. سي بي 1 2 3 هذا يقول لك بن رحمه حصل للتو على هذا التوهج الذي اعتقد اننا نفتقده من الفريق. يعني جاب لهم السحر للفريق، ما كانش عندهم. هذه النقطه كاع راهي تكمل في هذا الموضوع، علاش راهم فرحانين به ويست هام. يا ولدي ارسنال راهم دخلوا في اللعب.
الذي وين راهي نفتقده. نقول هذا التريس هذا يقول لك بنرح ما هو مستويات عليا. جوش هذا يا هاريس يقول لك بالرحمة مزحة يعني إس أجاك يعني بالرحمة تحريشة كما نقولوا احنا بالدرجة العامة تاعنا وداير النار. كريستيان روبرتس هذا يقول لك يذكرني بالرحمة برافائيل موريسون هذا يا بتغيير وتيرتي هذا لاعب كان عندهم تانيك. ستيفان هذا يقول لك إن بالرحمة لا يصدق موهبة عالمية حقيقية بين أيدينا هنا. الله يبارك وليدنا بالرحمة زهانة زهانة تعرف ويستهام راهي مقلبة. نشوفوا بخفيف تاع ويستهام هادو ما تاع وسمهم تاع أرسنال. بوم ما نقرا لكمش أرسنال بصح ندير لكم غير وين راهي هادي أرسنال دخلوا في اللعب دقيقة برك يا ربي ما يطولش الفيديو لأن عندي جرائد مما كان له. لأن هادو واش درت لكم دي جايك فيه هذا واش درت لكم دي جايك فيه نوري لكم هنايا تاع ارسنال نقرا لكم غير بخفيف هيا بسرعه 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 ما رانيش حايب نطول الفيديو عليكم يا خوتي العربيه. قال لك يشعر مشجعو ارسنال بالحيره بسبب عدم تعاقد مع ويست هام سعيد بن رحمه. هاي ليك على بايش اللي راكم تشوفوا فيها مليح باسكو الضو. ويبداو يحكوا المشجعين دخلوا نحط لكم الرابط تتفاصون تدخلوا ليها. وكاين تانيك جرائد بزاف كاين صاحبو هذاك الكابتن ديكيب هذاك دقيقه هذه لازم نديرها لكم هضر عليه تانيك حاجه مليحه. هاي ليك بخفيف ان شاء الله حاجه مليحه هذه لازم نقولها لازم نديرها كيفاش الراطي هذه قريب نسيتها. هاي ليك يحكي هنا يا صاحبو بن رحمة لديه معجب جديد بن رحمة لديه معجب جديد يعني على صاحبه هذايا هاوليك قائد الفريق تاع ويست هام. يقول لك استغرق كابتن ويست هام ديكلان رايس بعض الوقت للإشادة بزميله سعيد بن رحمة الذي ظهر لأول مرة مع ويست هام الليلة الماضية وفي حديثه إلى تلفزيون ويست هام كانت اللعبة تفتح أبوابها يمكنكم رؤية ذلك بمجرد أن هزمنا أول لاعبين كانت مباراة مفتوحة ولاعبين مثل سعيد وجارود للحصول على الكرة كانت هذه الليلة خاصة ومميزة لسعيد أيضا لسعيد بن رحمة أيضا. يا له من لاعب الله يبارك يا خوتي الله يبارك هذا يلا وسمور الكابتن تاع النادي قال لهم يا له من لاعب خوتي ما طولش عليكم مازال كاين مي لازمنا نوجدوا ثاني الماتش تاع حروز إن شاء الله إذا لعب. نقول لكم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته سلام.